السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. وزيراعظم شهباز شريف ۽ نواز ليگ قائد نواز شريف قطر جي هڪ ڏينهن جي دوري تي دوحا پهچي ويا، قطري اختيارين پاران آجيان، نائب وزيراعظم اسحاق ڊار ۽ اطلاعات وارو وزير عطا تارڙ به وفد ۾ شامل. وزيراعظم قطر جي امير شيخ تميم بن حمد الثاني سان ملاقات ۽ اڳوڻي امير شيخ حمد بن خليفه جي لاڏاڻي تي تعزيت ڪندو. فيلڊ مارشل سيد عاصم منير ٻن ڏينهن جي سرڪاري دوري تي ترڪيه پهچي ويو. فيلڊ مارشل ترڪيه جي عسڪري ۽ سياسي قيادت سان اهم ملاقاتون ڪندو. ترڪيه پهچڻ تي آرمي چيف سيد عاصم منير جو گرم جوشي سان استقبال ڪيو. قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته افغانستان ۽ والاريل ڪشمير ۾ عورتن جون مشڪلاتون ڌيان جون طلبگار آهن، تڪرارن ۽ بحرانن ۾ عورتن ۽ ٻارڙيون سڀ کان وڌيڪ متاثر ٿين ٿيون. عورتون ۽ ٻارڙيون اڄ به ترقي جي راهه ۾ رڪاوٽن کي منهن ڏئي رهيون آهن. اسلام آباد ۾ او آء سي جي عورتن بابت ڪانفرنس کي خطاب ڪندي اعظم نذير تارڙ چيو آهي ته Pakistan O I C chairmanship ذميواري ۽ اتفاق راء سان نڀائيندو، عورتن جو معاشي ۽ سياسي طور بااختيار ٿيڻ پائيدار ترقي لاء لازمي آهي. بلوچستان ۾ پاڪ فوج، ايف سي ۽ پوليس جو گڏيل آپريشن شعبان جاري، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته تازين ڪاررواين ۾ وڌيڪ پنج دهشتگرد مارجي ويا، آپريشن شعبان ۾ مارجي ويل دهشتگردن جو مجموعي انگ 76 ٿي ويو، سيڪيورٽي ذريعن موجب 5 جولاء کان مختلف آپريشنز ۾ 114 خارجي دهشتگرد مارجي چڪا آهن، وفاقي گهرو وزير محسن نقوي پاران ڪامياب آپريشن تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته آمريڪا مفاهمتي يادداشت جي مسلسل ڀڃڪڙي ڪري رهيو آهي، آمريڪا هرمز تي ايراني واعدي بابت طئي ٿيل مهيني جو مدو به پورو ٿيڻ ناهي ڏنو، ٻي ڌر ذميواريون پوريون نه ٿي ڪري ته ايران به ايم او يو تي عمل نه ڪندو، ميڊيا کي بريفنگ ڏيندي ايراني پرڏيهي ترجمان چيو آهي ته ايران هرمز بابت عمان سان گڏيل طريقيڪار طئي ڪرڻ جي ڪوشش ڪري رهيو آهي، آمريڪا جي دٻاء انهن ڪوششن ۾ رڪاوٽ وڌي آهي، آمريڪي اڏن مٿان ڪارروايون دفاع جي حق تحت ڪيون ويون. ايران جي خطي ۾ آمريڪي اڏن مٿان حملن جي چوٿين لهر، آمريڪي حملن جي جواب ۾ عمان، اردن، ڪويت ۽ بحرين ۾ ايران جا حملا، پاسداران انقلاب دعويٰ ڪئي آهي ته ڪويت ۾ ٻه حيماس لانچرز ۽ ميزائل ذخيرا تباهه ڪري ڇڏيا آهن، آمريڪي حملن جي جواب ۾ ڪارروايون جاري رهنديون. آمريڪي فوج پاران ايران ۾ درجنين هدفن تي حملا، آمريڪي سينٽرل ڪمانڊ دعويٰ ڪئي آهي ته ايران جي دفاعي نظام، سامونڊي ريڊار، ميزائل ۽ ڊرون ٺڪاڻن تي حملا ڪيا ويا، هرمز ويجهو ننڍن ٻيڙين کي نشانو بڻايو ويو، آمريڪي سينٽ ڪام وڌيڪ چيو آهي ته حملن ۾ پهريون ڀيرو ويڙهاڪ جهاز ۽ سامونڊي جهاز استعمال ڪيا ويا، هرمز ۾ جهازن جي آزاداڻي چرپر يقيني بڻائڻ لاء تيار آهيون. وفاقي آئيني عدالت اسلام آباد ۾ پير سوهاوا مونار ريسٽورنٽ ڪيرائڻ جو فيصلو ڪالعدم قرار ڏئي ڇڏيو، سي ڊي اي ۽ ميٽروپوليشن سٽي جون اپيلون منظور، ٽرائل ڪورٽ کي جلد کان جلد ڪيسن جا فيصلا ڪرڻ جي هدايت، آئيني عدالت ريمارڪس ڏيندي چيو آهي ته ملڪيت جو فيصلو ٽرائل ڪورٽ عدالتي آبزرويشن کان متاثر ٿيڻ بنا ڪندي، انتظامي معاملن جو فيصلو ريگيوليٽري باڊيز ڪنديون. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ ترقي ۽ خوشحالي جو گيٽ وي بڻجي ويو آهي، شفاف طرز حڪمراني سبب سيڙپڪارن جو اعتماد بحال ٿيو آهي. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي شرجيل ميمڻ چيو آهي ته جلد ميگا منصوبا جديد انفراسٽرڪچر جي بنياد تي رکيا ويندا، ميگا منصوبن سان روزگار، صنعت، واپار ۽ عوامي سهولت جي نئين دور جو آغاز ٿيندو. ڪراچي ۾ ڦورن ۽ بئنڪ گارڊ وچ ۾ فائرنگ جي ڏي وٺ، روهڙي واسي نوجوان ڊاڪٽر قتل، ڪلفٽن ۾ تين تلوار چوڪ ڀرسان بئنڪ ٻاهران فائرنگ ۾ ڊاڪٽر آڪاش ڪمار قتل ٿي ويو، هٿياربند ڊاڪٽر آڪاش پاران بئنڪ مان ڪڍرايل 50 مان 25 لک رپيا ڦر ڪري فرار. ايس ايس پي ڏکڻ چيو آهي ته ڊاڪٽر آڪاش والد ۽ سوٽ سان گڏ بئنڪ پهتو، پئسا ڪڍرائي ٻي بئنڪ وڃي رهيو هو ته ڦورن سندس گاڏيء تي فائرنگ ڪئي، جنهن تي گارڊ به جوابي فائرنگ ڪئي، امڪان آهي ته ڊاڪٽر آڪاش گارڊ جي فائرنگ ۾ قتل ٿيو آهي. فيض گنج ويجهو ٽي سال اڳ پسند جو پرڻو ڪندڙ نوجوان گهر ٻاهران گوليون هڻي قتل، ظفر آباد ڀرسان موٽرسائيڪل سوار هٿياربند نوجوان آفتاب گلال کي قتل ڪري فرار. وارثن جو چوڻ آهي ته نوجوان ٽي سال اڳ صائمه بروهي سان پسند جو پرڻو ڪيو هيو، جنهن تان کيس قتل ڪيو ويو آهي. احمد پور ويجهو هڪ ئي خاندان جا ٽي ٻارڙا پراسرار بيماري سبب فوت، وڏا مهيسر ۾ هڪ مهيني جو غلام مصطفيٰ، ٻن هفتن جو ڪبير سومرو ۽ تازي ڄاول نياڻي فوت ٿي ويا. وارثن جو چوڻ آهي ته ٽئي معصوم ٻارڙا گمبٽ جي اسپتالن ۾ علاج دوران هڪ ٻئي پٺيان فوت ٿيا آهن. ڊاڪٽرن ڪا به واضح بيماري ناهي ٻڌائي، نوٽيس وٺي مرض تي ضابطي لاء قدم کنيا وڃن. صالح پٽ ۾ گيسٽرو وبائي صورت اختيار ڪري ورتي، ٻارڙو فوت، 83 ڄڻا مبتلا. ڳوٺ سلطان فقير هاليپوٽو ۾ ٽن ورهين جو اعجاز علي بيماري سبب فوت ٿي ويو. ڳوٺاڻن موجب ڳوٺ ۾ 83 ٻارڙا ۽ عورتون گيسٽرو ۾ مبتلا آهن، صحت کاتو نوٽيس وٺي ڊاڪٽرن جون ٽيمون اماڻيون وڃن.